السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ میں ہاں تہاݙا دوست محمد آصف تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل آصف لشاری آفیشل۔ دوستو، اڄ ہک نویں ولاگ، ہک نویں ویڈیو نال میں تہاݙے سامݨے حاضر تھیاں۔ تاں تہاکوں سب توں پہلے تے ہک ریکویسٹ کریساں، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیو تے نال بیل آئیکن کوں وی پریس کر ݙیو۔ دوستو، ٻہوں جلد میں ویلا منڈا کوں ملݨ ویندا پیاں، انہاں نال رابطہ تھی ڳئے۔ تے تساں میرا یوٹیوب تھمبنیل تے ݙیکھ ڳھدا ہوسی۔ تے تہاکوں دوستیں کوں، جنہاں جنہاں دوست ویلا منڈا کوں پسند کریندن، جیڑھے دوست اوکوں ملݨ چاہندن، تاں او میݙی ویڈیو کوں سبسکرائب کر ݙیون تے نال بیل آئیکن وی پریس کر ݙیون تے میکوں کمنٹ وچ ݙساون، تاکہ میں جیلے ویساں کوئی سوال ہوسی تے میں ونڄ کے تہاݙا سوال ویلا منڈا کنے ضرور پچھساں۔ میں ٻہوں جلد ویلا منڈا کوں ونڄ کے ملدا پیاں تے اوندے کنے سارے سوال جتنا وی تساں میں کمنٹ کریسو تاں میں سارے سوال اوندے کنے پچھساں۔ تاں دوستو، فی الحال تاں بس اڄ دی ویڈیو اتنا ہی کھڑدی پئی، میں تہاکوں ݙساوݨ چاہنا ہمی۔ میرے چینل کوں سبسکرائب کر ݙیو تے میری اڳلی ویڈیو دا انتظار کرو۔ خدا حافظ۔